اسمي نسر حايم, j'ai 32 ans, chef de cabinet de formation continue et de coaching et coach de vie personnelle et professionnelle certifié de la Haute École de Coaching. Voilà, c'est moi. Pourquoi le coaching? C'est moi déjà. وحاجة اللي فيا ملي صغيرة ما فقتش بها, mais grâce aux expériences de la vie بشوية بشوية لقيت اللي j'ai besoin d'accompagner mais professionnellement les gens اللي عاشوا ولا يعيشوا ولا باش يعيشوا, surtout les jeunes, des expériences de vie اللي نجموا فما شكون ما ينجمش يديباسيهم وحده, donc il a besoin d'un accompagnement. Voilà. اللي ماهوش فاهمش سي كوا لاكومبانيمون باهي بروفيسيونيل. انا ديما نقرب للكونكري فيكو نفهموا اكثر بالحاجه الكونكريت او الفيزيك اكثر. لو كوتش سبورتيف علاش يقول قايل عندك ساله طويله وعريضه فيها الماكينات ودرا شنو, تعرف هذيك نتاع كارديو هذيك مسكولاسيون, مي باغ كونطخ تمشي تقول نحب نعمل ان كوتش. علاش؟ خاطر لو كوتش الى ليكسبرتيز باش انه سولون لوبجيكتيف نتاعك, الصحه نتاعك, الوقت نتاعك, لي بوزوان نتاعك, شنو تحب شنو ما تحبش, دونك هو il va t'accompagner باش يعمل لك ان بروغرام avec son expertise, باش يقول تو باش نخدم لها على البارتي هذه, تو باش نخدم لها على البارتي هذه. il va détecter certains, مثلا ينجم يبدا معاك اكزرسيس يحسك نو ماكش ماشيه فيه, il a la souplesse et la flexibilité de s'adapter انه يلامبروفيز ولا يبدل وقتها خاطر عنده l'expertise باش انه يعمل هذا. donc c'est à peu près ça, mais psychologiquement. Voilà, c'est un accompagnement. Et زيد نحب نقول l'accompagnement تاع le coach لازم يكون dans le non jugement total. معناها كان نحب هكا باش نرجع شويه le coaching, c'est اني نوصل نحكي من غير ما نخاف. ماهوش صاحبك, ماهوش استاذك, ماهوش امك, ماهوش خوك, نو ما نخافش ما نخافش باش يقولوا عليا شنو باش يكون ردة فعل, شنو باش يعمل لي كان نقول لا je suis dans la liberté totale. انسان قدامي ماهوش باش يحكم عليا ويقول هذا خايب ولا باهي ولا حلال ولا حرام, ماهوش في l'esprit هذاك. il a pas le droit de faire ça le coach. il est dans la neutralité totale. هوني موجود على ذمتك انت باش يضوي لك quelque part الحاجات اللي ما يتهمش فيك, كان فما دي بلوكاج نفيقوا بيهم مع بعضنا et on les traite مع بعض. Voilà. Si on veut le résumer, c'est un accompagnement professionnel tout court, un accompagnement psychologique professionnel. شنو الفرق بين تهز كرهبتك تصلحها ولا تهز كرهبتك للentretien? C'est à peu près ça. Donc un psychologue il traite les maladies psychologiques. Un coach, il n'a pas le droit de traiter les maladies psychologiques. Par contre, il peut traiter les manques de confiance, anxiété, حاجات soft. S'il détecte des symptômes de maladies psychologiques, il doit vous diriger vers un psychologue. Donc, un travail complémentaire entre les deux. Que tu vas entretenir ton état ou ton corps psychologique et émotionnel. Qui on psychologique, on émotionnel, mental et spirituel. Voilà. Comment savoir qu'il y a coach ou la psy? J'ai pas réussi à détecter si je suis malade ou je suis juste pas bien. ما نجمتش نفيق ونفهم وحدي اسكو عندي دي سيمبتوم دون مالادي ولا جوست انا متقلق وساتوري. نبدا بكوتش خاطر ديما في السوفت نحكي جو سوي افيك ان اكومبانياتور بروفيسيونيل اي جو نسطر على سيرتيفي, معناها من خاطر سي ان بو ديليكا ما نمشيش هكاك, ويلزم حاجه نرتاح لها. ديجا لو كوتش يلزمني نرتاح, il m'inspire confiance باش نبدا ماشي وعارف روحي اللي انا entre des bonnes mains déjà. Voilà. Donc نبدا بالكوتش. كان الكوتش il a détecté اللي انا يلزمني نمشي للبسيكولوج, donc il va me diriger vers un psychologue. Merci beaucoup على الكيستيون هذه. surtout اللي فما برشا توا tendance 3 jours de PNL نخرج نقول كوتش. Non.
c'est pas ça. Le PNL, l'hypnose, la méditation, le yoga, اللي سميتهم الكل وبرشا plusieurs عنا les néagrammes, فما les tests de profiling, فما برشا حاجات. Ce sont les outils matériels الكوتش. بعد كيما الاساتذه كيما نقولوا تلقاه كل استاذ عنده ليكول نتاعو وعنده الميثودولوجي نتاعو ومن بعد الانسان ولا الكوتشي شكون باش يرتاح. C'est des écoles différentes avec de différents matériaux معناها. فما شكون يستعمل لك ماتريال اتش دي واخر صيحه، الاخر جايبه من امريكا، الاخر جايبه من فرنسا، كل واحد منين شنو الماتريال اللي يستعمل فيه. كيف لي كوتش اون اي كومبليمونتير معناها. فما كوتش اللي يفي لاكومبانيمون ومركز على لوتي ايبنوس، الاخر مركز على البي ان اي، الاخر مركز على البي ان اي والهيبنوز. دونك ابري سي دي سبيسيفيسيتي معناها فهمت. مي كيما قلت سو سون دي زوتي، سي با مش واحد عنده الهيبنوز سي بون يلي كوتش في الكل، نو عنده لوتي هيبنوز. savoir si c'est réussi هذه حاجه نحب نقف عليها شوي، اللي هو لو بروسيس دو كوتشينغ ماهوش instantané. تنجم تصير prise de conscience voilà quelques prises de conscience instantanément, mais avoir l'effet du coaching والا se transformer, avoir l'état de transformation هذاك اللي نحبوا عليه. راهو انا مانيش j'exagère pas si je dis c'est un travail continu مدى الحياة. Même les coachs, on a des master coachs où on se fait coacher. أي إنسان في الدنيا هذه il a besoin معناها d'un accompagnement à certains moments. حتى كان هو il est coach معناها فهمت، حتى كان هو il est un psychologue، حتى كان هو عاملهم ساعات فما شكون يقول لك لي je suis bien et je sais hey, oui faisable, mais parfois on a besoin d'être accompagné sans jugement, sans tu vois من غير الحاجات اللي نخافوا منهم. دونك هوني نقول اللي باش نقول صحيح سيونس كوا ناجحه ولا يخرج minimum prise de conscience. من بعد le processus de coaching ماهوش من séance فهمت. il y a un processus qui peut prendre des dizaines de séances selon l'objectif نتاع le coaching. Voilà.